اللہ فرمایا، آوو وے میݙے گھر، پر ہک کرائے، پھوت بݨا تے نا۔ اللہ سئیں، اساں ذریعے سکیاں دے گھر ونڄوں، اساں اتھائیں پھوت بݨا تے آئے۔ جہاز تے چڑھ تے تیݙے گھر آسوں، 2.5 لکھ، 12 لکھ، 15 لکھ، 20 لکھ روپیہ بھر تے تیݙے بوہے تے آندے پئے۔ پھوت بݨا تے نا۔ فرمایا، پھوت اوندے اڳوں بݨیندی ہے جیڑھا تیکوں ڄاݨے نا، تیکوں میں بݨائے۔ تیکوں میں بݨائے۔ جیڑھا اڳوں بݨا ونڄے، ول اوندے اڳوں کئی پھوت کیتی ویندی ہے۔ تے پاک نے فرمایا، بکہ، جتھاں میݙا گھر ہے، اے بکہ ہے۔ پر بکہ کیکوں آہدن؟ بکہ اوں جا کوں آہدن جتھاں عورتاں اکٹھے نماز پڑھن تے نر وی اکٹھے نماز پڑھن۔ بکہ دا پہلا معنی، ݙوجھا معنی، بکہ اوں جا کوں آہدن جتھاں عورتاں وی روون تے مرد وی روون۔ ݙوجھا معنی اور تریجھا معنی، جیڑھے میں ترے معنی دا وعدہ کیتا ہئی کہ میں تہاݙی سماعت دے حوالے کراں۔ بکہ اوں جا کوں آہدن جتھاں بندے دی پھوت مک۔ ہائے ہائے، سبحان اللہ۔ ہک دفعہ ول ایں لفظ دی چس چاؤ چا۔ جتھاں بندے دی پھوت مک ونڄے۔ اللہ فرمایا، آوو وے میݙے گھر، پر ہک کرائے، پھوت بݨا تے نا۔ اللہ سئیں، اساں ذریعے سکیاں دے گھر ونڄوں، اساں اتھائیں پھوت بݨا تے آئے۔ جہاز تے چڑھ تے تیݙے گھر آسوں، 2.5 لکھ، 12 لکھ، 15 لکھ، 20 لکھ روپیہ بھر تے تیݙے بوہے تے آندے پئے۔ پھوت بݨا تے نا۔ فرمایا، پھوت اوندے اڳوں بݨیندی ہے جیڑھا تیکوں ڄاݨے نا، تیکوں میں بݨائے۔ تیکوں میں بݨائے۔ جیڑھا اڳوں بݨا ونڄے، ول اوندے اڳوں کئی پھوت کیتی ویندی ہے۔ جیڑھی تیݙی اوقات ہے، او میکوں پتہ نہیں، جیڑھی شے نال تیکوں بݨائے، او میکوں پتہ نہیں، میݙے اڳوں پھوت شوت بݨا تے نہ پیا آویں۔ اللہ سئیں، تیݙے گھر ول کیویں آواں؟ فرمایا، ایویں کر، جݙݨ توں اپݨے گھر ودا رہویں نا، ول توں اپݨے گھر دے وچ ونڄیں، کپڑیاں دی دکان دے کپڑے گھنیں، ول درزی کول ونڄیں، درزی کول استری سواویں، استری سوا تے، ول کاکے کول ونڄیں، استری کرواویں، استری کروا تے ول پاویں، ول پا تے خوشبو لاویں، خوشبو لا تے ول پھوت بݨا تے ٻیاں دے کول ونڄیں۔ پر ہک کریں، جیلے میݙے گھر اچ آویں نا، کپڑے سیتے شیتے ہوئے پا تے نہ پیا آویں، ݙو چادراں ڳل اچ، کفن۔ سبحان اللہ۔ جیڑھے عمرے دی سعادت واسطے تھی ہن، او چس چاون ٻیٹھے، جیڑھے سکدے ٻیٹھے نی، میں نہ رلن ٻیٹھے۔ سبحان اللہ۔ سرائیکی چ آہدن، پندھ مدینے دا ڈھیر کائنی، جے مقدر اچ پھیر کائنی، آپے ونڄو تے ونڄ نی سڳدے، جے سائیں سݙاوے تاں دیر کائنی۔ اڄ حاجیاں صاحباں کول پچھو، جݙݨ اے احرام دیاں چادراں پا ویندن، احرام دیاں چادراں چوکھیاں پاکٹ ہوندن۔ سرائیکی اچ بوجھے، جیباں، کوئی جیب کائنی، کوئی شے کائنی۔ جیݙا وݙے توں وݙا نواب ڳیا ودے، جیڑھے کپڑے پاتی ودے، کوئی جیب کائنی۔ جیݙا وݙے توں وݙا ملک دا سربراہ ڳیا ودے، کپڑے جو پاتی ودے، کوئی جیب کائنی۔ اتھاں جیب تہوں رکھدے ہیں تاکہ مال بندیاں کوں ݙکھاؤں، ساݙے کول ودے۔ ہائے، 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 سبحان اللہ۔ تاکہ مال بندیاں کوں ݙکھاؤں۔ اللہ فرمایا، خبردار، میݙے اڳوں مال نہ ہووے، میݙے اڳوں تیݙا دل ہووے۔ دل تیݙا ݙیکھݨا چاہنا، تیݙے دل اچ کیا ہے۔ ہک کریں، میݙے بوہے دے اتے دولت ݙکھاوݨ نہ پیا آویں، مال ݙکھاوݨ نہ پیا آویں، میݙے بوہے دے اتے اپݨا عہدہ ݙکھاوݨ نہ پیا آویں، اپݨے منصب ݙکھاوݨ نہ پیا آویں، اپݨے سکیل تے گریڈ ݙکھاوݨ نہ پیا آویں۔ اگر میݙے بوہے دے اتے آوݨا چاہنے تاں ول ایویں آ جیویں بندہ مر ویندے تے ݙو چادراں تے ہک ڳل اچ کفنی ہوندی ہے، اینکوں آہدن مویا ہویا بݨ تے آ تے خالی ہتھ آ۔ بھاویں پچھاں تیݙیاں فیکٹریاں پئے چلدن تے بھاویں تیݙا ملک اشارے نال پیا چلدے۔ جݙݨ میݙے کول آویں غریب آسی تاں خالی ہتھ آوے، وقت دا سربراہ آسی تاں۔